لڈو اس گار بنگ، لڈو اس باری گائے کیدر گوئنگ۔ اچی لڈو گاریں۔ بارے حالے گری۔ I am going، من رائیں۔ استاد گارے، مرچی استاد رنگیلا گارے۔ زانتکارے تی انگلش انگو زبر ریت تو۔ نزان تو بختاور انگلش کا۔ استاد پیدا کو۔ ہاں، اے لڈو لستا۔ ہاں، لڈو، I am going to نندگ۔ ارے بار کے رے۔ How are you? سلام علیکم۔ وعلیکم السلام۔ چلا گوشتگی انگلش دار گنا بی۔ What is this? تو گپی نہ جا؟ انہ استاد گپی نہ جا۔ You are come. برو سائے نندا۔ برو سائے نندا۔ استاد تو نشتہ ئے کاپر گل محمدی ہے۔ مجھ کو کون اٹھا لے گا؟ آ کے چس کما کاپر سے نشتگو۔ تو دیر من تو دزی نہ کتا۔ من نوکیں دزی سوچتا۔ نوکیں دزی چی ہم بارے سنائے نے۔ ایز کڈنپ کنگ۔ من تو انگلش کنگا۔ او منی انگلش کوا سمجھے؟ ما کو گوانڈو دزاں۔ گوانڈو دزی سک زبر استاد۔ He is going. بیرا۔ ہاں، تو واڈا آنے گل مردم تو چو گرے۔ بس پار نکل۔ اے موبائل ءَ بزور، گوانڈو را دے، پد بیا من کرا بیارے۔ ما اود نیستگو آسائے گا۔ سیٹھ علی چکا من دزی۔ ہاں، منا لیب ندارگ با۔ بیا، بیا، ادا لیب کن گو۔ من نوکی لیب ادھر کے بیا، موبائل کا لیب کنا۔ گوانڈو میں تو ما باہر روا لیب کنا۔ لڈو ءَ چکی گونے دزگا ٹیٹیں۔ لڈو ایز چک دزیں۔ لڈو ماشاءاللہ چکی دزے دیری یات۔ او سیٹھ علی چکی گونے، گڑا من بلائیں زری ملیتیں۔ استاد اشارہ کو ٹھکانا۔ وارا وان گیر تو شی گیمی کنا۔ ہاں، ہم بے بنا روا۔ لڈو دزگا زبریں ٹھکانہ نورا بزاں۔ واہ، ڈے لڈو من تر مانی۔ اے کئے تی چشمکا منا ترسگائیں؟ ما ترسے منی سنگت ہے۔ بگوشے۔ 03۔ بس صحیح ہے، صحیح ہے، صحیح ہے۔ برا تو ٹھیک ہے نہیں؟ انا کاری است۔ چکا بچار گم ادا فوانی کی کائیں۔ آئی ٹکی استاد پونا شو زرا کاری۔ ہلو، ہاں، چنچو ٹکاں؟ دو ٹکاں؟ او دیمش دے، ہاں، من زانیش۔ ہاں، بس صحیح ہے، صحیح ہے، ٹھیک ہے۔ مچ بار جان گاریں۔ سیٹھ علی فون ہے جی۔ رنگ رہا ہوگا، واہ۔ ہاں، پدا رنگی۔ ہلو۔ How are you? السلام علیکم۔ اے انگلش ءَ گپ ایں، اے چونیں گپے؟ How are you? اے چی گوشگا ایں؟ ہلو واجہ، ہلو واجہ، چی گوشگا ئے؟ چی؟ تئی چکائی من دوستا، 30 لکھ گڑا دیم دے۔ شلے، شلے، من چکا اچ مکہ 30 لکھ، 30 لکھ کاریں، شلے، شلے۔ امبے بنا، شلے، شلے، کاریں، کاریں۔ بس من تر ٹکانا کو امبے بنا بیا۔ شر، شر، شر۔ پھر کچلی ما اشکری سرا دے، کمو بکس جان، کمو منا دے۔ پرکاں، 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 چلی ما اشکری سرا دے، کمو بکش تو، کمو منا دے۔ ہر 30 لکھ؟ ما زندگی نیستا۔ ہر 30 لکھ، 30 لکھ، گر من لڈو حال بدی گانو کو بیت۔ 30 لکھ، 30 لکھ، مار رہی لڈو کرا۔ استاد دیر کو۔ استاد ناچ کنانے پیدا کے۔ تقریبا چیزی سا۔ من دزے کاراں کی منی چکی دزتا؟ منی شمبو بمبو لمبو حال دیں۔ بچکا مرچی سیٹھ علی گاریں۔ مرچی واقعی گار تی راستا۔ آ سیٹھ علی پیداک نے۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ ڈے حال کا تو گار بوتگے۔ یار شما گپیا صحیح نہیں، من چکش دزتا۔ نہ کنے۔ تگی ہم بے بنا زرن زور بیا۔ زر بدل لٹ وا۔ رن بچکاں۔ بمبو، تو اود برو۔ ڈبک، تو اود برو۔ لمبو، تو اود برو۔ بمبو، تو اود برو۔ مرچی ما دزے کاراں کناں۔ مرچی دزے کیر نئے۔ مرچی دزے موت ایں۔ لاڈو اے چکر بے ہوش نہ کوئی گار بو۔ استاد، نتکگاں۔ انا، مارے سی لکھنگا نو کتا۔ چک بے ہوش ترا کار نے آٹے وہ پتے بیا پاد کے۔ آئے دستی پشتا بستگا تقریباً زری گونا۔ زر کجا؟ دکان گرک بوتا۔ سک گرک بوتا۔ ہاں، بس نو ادا۔ السلام علیکم پولی سنگتاں۔ اگر شمارا اے ویڈیو میں دوست بو، لائک ضرور، شیئر، سبسکرائب کنے اور ہمبل پروڈکشن ضرور لائک بکنے۔ چی بکنے؟ لائک۔